کوئی کہیں دا نہ جان قبض کر سڳدا، نہ کوئی کہیں کوں نقصان ݙے سڳدا۔ اڄ لوگ اگر تیݙے اتے انگلی اٹھیندے پن، فقط ہیں وجہ توں اٹھیندے پن کہ توں لوگاں کنوں پروموشن دے پیسے منگدا پئیں۔ السلام علیکم سنگت۔ سنگت، ایں ویڈیو کوں سکپ نہ کریسو، چند ڳالھیں میں تہاݙے نال شیئر کریساں اور تھوڑا جیہاں ٹائم میکوں ݙیسو۔ ویلے منڈے کوں سوشل میڈیا دے اتے دھمکیاں ملدیاں پئین کہ ایکوں قتل کر ݙتا ویسی۔ ایندے بارے میں کجھ نہیں ڄاݨدا کہ اے خبر سچی ہے یا جھوٹی ہے، اللہ بہتر ڄاݨدے۔ اگر فار ایگزامپل اے خبر سچی ہے کہ اوکوں کیوں قتل کیتا ویسی، اوندی میݙے خیال دے اندر ریزن اے ہے کہ لوگ اوندے کول ویندن ویڈیو بݨواوݨ واسطے، او منگدے پیسے۔ کیونکہ ڳالھ کریساں میں حق سچ دی۔ اگر فار ایگزامپل اللہ تعالیٰ نے اوکوں عروج ݙتے، اوندا حق نہیں بݨدا کہیں غریب کنوں پیسے گھنے۔ کیونکہ ݙیکھو، او وی ایں غربت دی چکی دے وچوں نکلے، حق بݨدے کہ انہاں غریباں دی خدمت کرے، غریباں دی مدد کرے۔ غریب ٹر کے ویندن، اوندا زیادہ توں زیادہ کیا ویندے؟ زیادہ توں زیادہ ایہا ہے نا، اوں ویڈیو دے وچ اوں الاوݨے، اوں ٻولݨے، زیادہ توں زیادہ ایہو کجھ کریسی نا۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ جیڑھے لوگ دھمکیاں ݙیندے کھڑن، انہاں دا وی حق نہیں بݨدا۔ ݙیکھو، اوکوں اگر عزت ملی ہے تاں اللہ دے طرفوں ملی ہے، ٹھیک ہے۔ اگر فار ایگزامپل میں تہاکوں ہک مثال ݙینا، کہیں دے گھر کوئی ایہو سویں چیز پئی ہے، او نہیں ݙیندا پیا، کیا اساں ونڄ کے اوکوں مارݨ پئے ویسوں، اوکوں کٹݨ پئے ویسوں؟ او یار، اوندی اپݨی ملکیت ہے، اوں محنت کر تے بݨائی ہے، یا اگر نہیں ݙیندا پیا، اوندے واسطے دعا کرو۔ باقی اے نہیں، اساں اوکوں جان توں مار نہیں سڳدے، اوکوں اساں دھمکیاں نہیں ݙے سڳدے، اساں اوندے نال کوئی برا کم نہیں کر سڳدے، ٹھیک نا؟ تاں ول میکوں اے ݙسو، چنڳے تے برے دے وچ فرق کیا رہ ویسی؟ اندر ہک بندہ اگر برا ہے، تاں اوں برے نال کیا برا بݨ ونڄے؟ نہیں، نہیں، میرا بھرا، ایویں نہیں کرݨا چاہیدا۔ دھمکی ݙیوݨا ٻہوں ہی بری ڳالھ ہے۔ کہیں کوں قتل دی دھمکی ݙیوݨا، ہک انسانیت دی قتل کرݨا ٻہوں کتنا جرم ہے پیا۔ لوگ آہدن کہ اساں کہیں یوٹیوبر کول ویسوں تاں اوندے نال اساں ویڈیو بݨویسوں تاں اساں وائرل تھیسوں۔ یار، میکوں اے ݙسو، اللہ تعالیٰ نے تہاکوں صلاحیت کائنی ݙتی؟ اللہ تعالیٰ نے تہاکوں زبان کائنی ݙتی؟ اللہ تعالیٰ نے کیا تہاکوں کیڑھی چیز توں محروم رکھے؟ ݙیکھو، انہاں لوگاں نے محنت کیتی ہے، انہاں نے ٹائم ݙتے، انہاں ٹائم ݙے تے او اڄ یوٹیوب دے اتے وائرل تھئے پن۔ اساں کہیں یوٹیوبر دے کول ویندے ہیں ایں وجہ توں کہ اوندے نال ویڈیو بݨا تے اساں مشہور تھیسوں، لیکن اے انتہائی غلط ڳالھ ہے۔ ہاں، اگر اساں اوندے کول ویندے ہیں، او اساݙے نال ویڈیو بݨویندے، تاں اے ہک اوندی مہربانی ہے کہ او ساݙے نال ویڈیو بݨویندے۔ حالانکہ ݙیکھ گھنو، ویلے منڈے نال کݙہیں میکوں کوئی واسطہ پیا نہیں، اور اللہ کریسی کݙہیں واسطہ پوسی وی نہ، کیونکہ میکوں کوئی ضرورت کائنی ویلے منڈے کول۔ ہاں، ویسے اگر ویلے منڈے کول ونڄݨے، شہزاد کول ونڄݨے، او ہک ایں وجہ توں ویسوں کہ او ہک ساݙا بھائی ہے پیا، ملݨ دی خاطر، لیکن یوٹیوب واسطے کائنا ویسوں۔ انشاءاللہ امید ہے کہ یوٹیوب تے اگر محنت کرنی ہے، یوٹیوب تے کماوݨے، یوٹیوب تے کم کرݨے، تاں انشاءاللہ اپݨے دم نال کریسوں۔ باقی انتہائی معذرت بھائی جان، میݙی ڳالھ دا برا نہ منیسو۔ کوئی وی میݙا پاکستانی ہے، پاکستان دے اندر ہے یا پاکستان دے ٻاہر ہے، میݙی ایں ویڈیو کوں ݙیہدے پئے وے نا، انتہائی معذرت نال میں بار بار معذرت کرینا کہ میݙا مقصد کہیں دی دل آزاری کرݨی کائنی، فقط اے ہے کہ ہک ݙوجھے نال اخلاق، پیار، محبت نال پیش آؤ۔ باقی اساں کہیں دی جان دے دشمن نہیں بݨ سڳدے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ہمیشہ وسدے رہو تے ہسدے رہو تے ہک ݙوجھے نال تعاون کریندے رہو۔ کہ ݙیکھو شہزاد بھائی، اللہ تعالیٰ نے تہاکوں عروج ݙتے، اللہ تعالیٰ نے تہاکوں اے سارا گݙیاں، بنگلے، مکان، سارا کجھ اے ݙتے۔ ٹھیک ہے، تساں محنت کر تے آئے وے، لیکن ڳالھ اے ہے، کہیں غریب کوں ایویں ٹھکریسو نہ۔ اگر کوئی غریب تہاݙے در تے ٹر آئے، تہاݙے گھر ٹر آئے، تاں اوندی عزت کریسو، ٹھیک ہے نا، بغیر کسی لالچ دے۔ اے نہیں اوندے کنوں 50,000 یا لکھ یا 80,000، 70,000 منگو پروموشن واسطے۔ کیا پتہ اوں غریب کول ہے، اوندے کول کجھ پئے۔ اے ٻہوں نہایت غلط ڳالھ ہے۔ اڄ لوگ اگر تیݙے اتے انگلی اٹھیندے پن، فقط ہیں وجہ توں اٹھیندے پن کہ توں لوگاں کنوں پروموشن دے پیسے منگدا پئیں، کیونکہ اللہ تعالیٰ نے تیکوں عزت ݙتی ہے، لیکن لوگاں کنوں پروموشن دے پیسے نہ منگ۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ تیکوں مزید عزت ݙیسی اور مزید توں کماسیں ایں یوٹیوب توں۔ ݙیکھو نا، جیڑھا بندہ کہیں بندے واسطے بہتری کریندے نا، اوندے واسطے اللہ تعالیٰ بہتری کریندے۔ باقی انشاءاللہ ول اڳلی ویڈیو دے وچ اپݨی ملاقات تھیسی۔ اوں وقت تک اجازت۔ اللہ تعالیٰ تساں ساریاں کوں سلامت رکھے۔ آمین۔ ہسدے رہو، وسدے رہو۔ پاکستان پائندہ باد۔